اے نمونہ تا چہ کجا آرتا؟ اے کپتگ انچیں سوال ہے مارا وشی و گنگ کتا۔ پکا نہ زانے؟ تو زانے؟ منی ہوں نہ زانے۔ اے واٹے کو بازور ہے۔ شیلاچ تو میں جند کے نیست، شیلاچ تو مست کدی۔ شیلاچ موشی گوشگا۔ السلام علیکم گلو چاروکاں، منا اکبر بادشاہ، شما چارگا یوٹیوب چینل توجیلا۔ ما مرچی اتکگاں تربت شہرا یک سوالی جستا، شما بیائے منی ہمراہداریا بکنے کہ باری مردم چی گوشاں۔ چہ استاد جستی۔ بیکار جستا، دٹ جست بکن۔ ہاں۔ تئی ماتے پتے حقیقی چوکی، نہ تئی براتے نہ تئی گواری، چی وڑتے؟ دوئیں مات و پتے حقیقی چوکی۔ حقیقی چوکی، نہ تئی براتے نہ تئی گواری، گڑتے چی بی؟ من چی بی؟ ہاں۔ گواروں نہیں، براتوں نہیں۔ نہ گڑتے چی بی؟ تو شے من داد جست بکن، ہمیں جواب بدے۔ نزانی۔ بگو نزانی۔ کچھ نزانی ہو رہا۔ دیگہ یکی بگو۔ اچھا، آ کوان چیزی کہ دو رند ترا مفت رسی، سیمی رند ہر حالا بائی بزو؟ اے میں سمجھا نہ۔ اے میں سمجھا نہ۔ ہاں؟ اے میں سمجھا۔ بائی بزو۔ سیمی رند مفت وڑا نہ رسی، پتہ باز زورا لوٹی ترا۔ شیلانچ تو ہم نہیں؟ اے چونے سوال ہے؟ ہاں؟ پدا بگو سوالا۔ تئی ماتے پتے حقیقی چوکی، ہاں۔ تئی براتو نے، تئی گوارو نے، گڑا تئی چی بی؟ اچھا، تئی ماتے پتے حقیقی چوکی، ہاں، تئی براتو نے، تئی گوارو نے، گڑا تئی چی بی؟ رے۔ شہر ما نزانگا۔ آ کوان چیزی کہ دو رند ترا مفت رسی، سیمی رند بائی بزور؟ دو رند مفت رسی؟ سیمی رند ہر سوتا باز زورگ لوٹی ترا۔ انو سرکار گلہ بر کتا، دو رند ما گتا، سیمی رند باز زورتا دکانا کٹتگا۔ گلہ ہی؟ ہائی۔ اچھا، تئی ماتے پتے حقیقی چوکی؟ ہاں۔ نہ تئی براتی، نہ تئی گواری، گڑا چی بی تئی؟ اے چون جستی؟ ہاں؟ اے من سمجھا نہ تو جست۔ اچھا، آ کوان چیزی دو رند ترا مفت رسی، سیمی رند ہر سوت بائی بزور؟ کوام چیزی دو رند من مفت رسی؟ سیمی رند گڑا بائی بزور، پدا مفت نہ رسی۔ دو رند بہا بزور، سیمی رند۔ دو رند ترا مفت رسی، سیمی رند ترا باز زورگ لوٹی۔ بلاہیں سوال ماشاءاللہ۔ تئی ماتے پتے حقیقی چوکی، نہ تئی براتے نہ تئی گوارے، چی بی تئی؟ اے گڑا ما وتوں سر۔ آ کوان چیزی دو رند ترا مفت رسی، سیمی رند بائی بزور؟ دنتانی۔ دنتانی۔ تئی ماتے پتے حقیقی چوکی، تئی براتو نہ، تئی گوارو نہ، چی بی تئی؟ اے وجہ دے گوڑے سوال تو کرگا تئی۔ اچھا، سنگت، آ کوان چیزی دو رند ترا مفت رسی، سیمی رند بائی بزور؟ دتانا۔ تئی ماتے پتے حقیقی چوکی، تئی براتو نہ، تئی گوارو نہ، چی بی تئی؟ ماتے پتے حقیقی چوکی، من براتو نہ، گوارو نہ۔ ہاں، گوڑا تئی چی بی؟ ہاں؟ ہچ وڑا نہ زانے۔ اچھا، آ کوان چیزی دو رند ترا مفت رسی، سیمی رند ہر صورت بائی بزور؟ دو رند مفت رسی؟ سیمی رند ہر صورت بائی بزور۔ ہر صورت بائی بزور؟ ہاں۔ دتانا۔ تئی ماتے پتے حقیقی چوکی، تئی براتو نہ، تئی گوارو نہ، تئی چی بی؟ گوارو نہ، براتو نہ۔ ہاں، تئی ماتے پتے حقیقی چوکی۔ برات بی۔ براتو نہ، تئی گوارو نہ۔ گڑا تئی رشتہ چی بی؟ اے منگی نہیں۔ ہاں؟ منگی نہیں۔ آ کوان چیزی؟ دو رند ترا مفت رسی، ہاں۔ سیمی رند ہر صورت بائی بزور۔ کا ہچی نہیں۔ ہاں؟ چون باز زورتی؟ اچھا، دو رند ترا مفت رسی۔ مفت رسی، کمی نہ ہے، مفت رسی۔ نہ، ترا ہر وقت مفت نہ رسی۔ بلے رسی۔ او دائیں 20 نہیں، 50 پہ کنے بی 11۔ چی؟ 11 نہیں تو دوک بند ہے، قسم نہیں۔ واد دوک بند ہے۔ تئی ماتے پتے حقیقی چوکی، تئی براتو نہ، تئی گوار نہ۔ چی بی؟ برات بی۔ براتو نہ، تئی گوارو نہ، چی بی؟ ماتے پتے حقیقی چوکی۔ اے میں سمجھا نہیں۔ دو رند مفت رسی۔ اور سیمی رند ترا حال ہر باز زورگی۔ سیمی رند ترا ہر حال باز زورگی۔ اے چی بی تو شے؟ انو سرکاری آرت اتکا، دو رند مفتا دات کہ سیمی رند مردم چے باز زور کن۔ منی مات پتے اکی چوکی۔ تی گوارو نہ، تی براتو نہ، تی چی بی؟ سنگتی۔ مات پتے اکی چوکی تی۔ اکی چوک بی نا، ہاں۔ چوک بی بی۔ اور تی چی بی؟ منی؟ من نزانی سوال جواب۔ دو رند مفت رسی؟ ہاں، دو رند ترا مفت رسی، سیمی رند بائی بزور۔ من نزانی۔ منی مات پتے اکے چکی منی براتو نہیں، گوارو نہیں۔ اور تے چی بی؟ منی چی نوی؟ چتے چی نوی؟ مات پتے اکے چوکی تے چی نوی؟ منی ہچ نوی نا۔ ہاں، کوام چیز دو رندا بائے بزور۔ دو رندا ترا مفت رسی۔ سیمی رندا ہر صورت بائے بزور۔ ترا باز زورگ لوٹی۔ ای سر میں زینا نے آئے گئے۔ دو رندا مفت رسی، سیمی رندا بہائے بزور۔ اے وجہ منی سمجھا نہیں آ گئے۔ اے سوال بیا کہ ادا من گٹتوں۔ دو رند مفت رسی، سیمی چکر بائے بزور۔ دتانا۔ من ہچ نہیں۔ ہاں؟ تی ماتے پتے اکی چوکیں۔ منی ماتے اکی چوکیں۔ ہاں۔ تی براتو نہیں، گوارو نہیں۔ گوارو نہیں۔ تی چی بی؟ منی چی بی؟ ہاں۔ ہچ نہیں بی۔ اے دتانا۔ میں سوال، دو سوال تھا۔ دو سوالان جواب اے وڑا کہ یک سوالے ما کتگا کہ آ کوا چیزی کہ دو رندا انسان مفت رسی، سیمی رندا باز زورگ لوٹی، آ چیز دتانے۔ دتان یا برے کسان دی مان بی پدا پوشی۔ او پدا رودی پدا کپی۔ او پدا گڑا کپی گڑا پدا زر دیگ لوٹی۔ زر دیگ لوٹی پدا مان نبی۔ بالکل۔ دومی سوال کہ ما کتگا کہ آ کوا چیزی پتے و ماتے حقیقی چوکی، نہ آئی براتے، نہ آئی گوارے، او آئی جندے۔ ماما یک جست کنگ، ہما مردم جندا گوشگ کہ تو اے، بلے انگت نہ زانت کہ تئی۔ شمئے منتوار کہ شما مئے چینل ءَ چارگا ئے، ہمے وڑا لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے، شما لک منت کہ شما مارا سپورٹ کنگا ئے۔ ہمے گوں شمئے سپورٹ ءَ ما دیما روگا، انشاءاللہ دیما رویں۔ شمئے لک منتوار آں۔ منتوار۔ اچھا، 10 و 10 20 نہیں، دگہ 50 پہ کنے بی 11، ای چی؟ تو مہربانی کن تو چوک ءِ سر برو۔ آو تو چوک ءِ سر برو کہ ای دگہ وڑیں سوالاں، 10 و 10 پدا 20 نہیں، 11۔ 10 و 10 20 نہیں، دگہ 50 پہ کنے انگا بی 11 چی؟ دگہ 50 پہ کنے پدا 11۔ 10 و 10، کم سوال شر بکن۔ 10 و 10۔ 10 و 10، 20 نہیں۔ 50 پہ کنے بی 11۔ تو مہربانی کن وتی میک اپ بزو، مر لرزگی ءَ گتا۔ چون سوال انت تو کنگا اتے؟ یوں سمجھ نہیں آ گئے؟ ان سمجھ نہیں آ گئے۔